قبلہ استاد صاحب نا جملہ کن مشہور ءُ، نم کل بنگرے نا بار بار کہ دا دین، دا شریعت، دا اسلام یا رسول اللہ نا عزت و ناموس دا کس نا محتاج افک۔ کس نا محتاج کرے؟ کس نا محتاج؟ بالکل۔ ای پاسیں، ای اگر پیش تمتوٹ دیر پیش تمو، ای اگر مولوی متوٹ دیر مولوی مسک، ای اگر دا شہر ٹی متوٹ تو دا شہر دیر سنبھالاکہ۔ دا کنا خام خیالی سے، غلط فہمی سے۔ نی شکر کر مولوی صاحب کہ اللہ تعالیٰ نے دا کسر آ ہیسنے۔ اونا مہربانی ءِ۔ نن کونا نم کونا کیہی ہندن پیری کیرہ بازار آتیٹی۔ دا اونا مہربانی ءِ، ننے دا کسر آ ہیس۔ او دا شان کنا محبوب نا، تینا تو تینا ہنداٹ نا۔ خدا نا قسم ءِ، ہمے زمانے دشمن آک ہم منارہ کہ دانا شان کرے کبھی بھی کم۔ واقعہ نم بنگنرے حضرت سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نا۔ ہرچہ محبوب کریم صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ ہجرت کریر نا، ہجرت کریر تو پیش تمار سیدنا ابوبکر صدیق رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات مبارک تو اوار اسرہ۔ مکہ پاکان مدینہ طیبہ اکہ شمال نا جانب ءِ، مکہ پاکان مدینہ طیبہ ہرا ہنانو اوفتے خبر ءِ، شمال نا جانب ءِ۔ اوفتے کافر آتے یقین اسک دا ہنوم تو ہندا طرفا ہنور۔ کافر آک شام نا دا پاسو پیش تمار۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکمت عملی نا تحت کرے، دانگ جنوب نا پاسو آ ہنار، غار ثور نا طرف آن۔ اینگ پٹار پٹار او پدان کوڑے سر مسر۔ مسہ دے آن پد محبوب کریم صلی اللہ علیہ وسلم نا ذات مبارک پیش تمار، ابوبکر صدیق اوارو۔ دا ابو جہل اینڈ کمپنی کہ ارے اعلان کرے کہ بھئی دافتے ہر کس گرفتار کے یا دافتے ہر کس خبر ڈسے تو ای اودے 100 خیسنو ہچ اس کرے انعام ٹی تیوہ، خیسنو ہچ۔ خیسنو ہچ اے ٹائما ایلو ہچ آک ہم اسر، اسن مہران اسک گاڈی۔ دا خیسنو کا جی ایل آئی گاڈی بریک بھلن قیمتی، دا ہنو سم اے زمانے ہنو سک۔ خیسنو ہم 100 ہچ۔ ہر کس پیش تما یک یک ای نوا خبر ہتیو، ای نوا خبر ہتیو۔ دا سراقہ بن مالک ہم ہلی نا زیہا سوار ءِ، پٹسا پٹسا اچانک کرے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نا ذات مبارک حضور پاک صلی اللہ علیہ وسلم تو اوارو۔ ہرا اللہ اکبر، دا سراقہ بننگ ٹی ءِ۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فداک ابی و امی۔ دا سراقہ مونان بسنے۔ چلو دا تو یکہ ننے گرفتار تو کننگ کپرو، لیکن داسہ ای کہ دا ہلی تینا ہرسے واپس کائے، پین کس تے ہتے تو حضور فرمائے، غم کپہ ابوبکر۔ سراقہ بالکل خڑکا بس سراقہ۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دن پاتوس تے یار واپس ہنک، مہربانی کر۔ اللہ تبارک و اشارے سے چاند چیر دیا، چھپے ہوئے خر کو پھیر دیا، گئے ہوئے دن کو عصر کیا، یہ تاب و تواں تمہارے لیے، ہاں۔ وہ اشارہ مبارک ٹی ہنداخہ پاور، ہنداخہ قوت، ہنداخہ طاقت اللہ تسک۔ حضور فرمائے، دون فرمائے، ڈغار زمین دون کریر۔ تو ہلی نا زیہا سوار اسکہ نا۔ تو ہلی نا نک کرے ڈغار تہٹی ہنسا ہنارہ۔ دا حیران مس دانا ہننگ ٹی ٹی۔ مکمل ہلی ہنا تقریباً دانا دا مخ اسکا دام شیف ہنا۔ سمجھائے نا، دا تو ہمو محبوب ءِ۔ ابو جہل صرف اسہ وار اس پارے کہ توبے شیف کر، اشارہ شیف کریس۔ ابو جہل نا گر رسولی چیست در دستم نہاں، گر خبرداری ز راز آسماں۔ اگر رسول اس تو کنا دوٹی انتے ڈس، تو خل مبارک اشارہ کرے۔ تو کلمہ خوانار ہنار او پتھر آک ہم۔ پارے سائیں کنے معافی ایتبو، ای بس واپس کاوہ، ای کس ءِ پاپرہ۔ اچھا، بالکل۔ حضور پاک دن فرمائفتوس کہ داسہ نی پاسنگ آنس، داسہ ہتوئی تمک ننے، کھولالاس یا ٹیکہ مس گڑا ہتین تو خدائی کین کشین نے۔ خدا نا عزت نا قسم، نم ہرفبو علماء کرام، حضور پاک دن فرمائفک۔ ننگا گڑاس جیک مریک گاڈی ءِ کیرن بڑزا، سلامت مس۔ ولدا کرے مچ نیت ءِ خراب کرے۔ نیت مریک نا خراب، 40 40 نا نیت ءِ خلیرہ، ولدا خراب کیرہ، پہ 12 تو نا نیت ءِ کینہ۔ ولدا نیت خراب مریک، پہ 8 تو نا نیت ءِ کینہ۔ نیت تو خراب مریک ہی مریک، ولدا نیت ءِ خراب کرے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ ہمو علم تسر کہ حضور پاک ولدا اشارہ کرے ڈغار زمین، ولدا دافتے دادے کرے گیہنگ شروع کرے۔ دا سمجھا تس دا مہ۔ حضور پاک تو اوڑے ہدا اودے فرمافیر کہ اے سراقہ، نی امر بسنس ننے گرفتار کننگ کے؟ ای تینا نگاہ نبوت آن ہننگ ٹی it, اس دے اس قیصر و کسریٰ فتح مرور، اونا ہمو سون نا ہمو کنگن پانہ تہ دو آ شاغرہ، خیسن نا ہمو نا دو آ بریرہ۔ بس ای کنے بس معافی ایتبو، ای کس ءِ ڈسپرہ۔ دا ہنا۔ حضور پاک مدینہ پاک آ سر مسر۔ ابو جہل کرے اے پی سی خوافے، اے پی سی، آل پارٹیز کانفرنس۔ پورا مکہ نا کفار تے خوافے کہ دا امر پیش تمار ہنا ننے یار، علاقہ ہندا، کسر آک ہندا، اور ہر جگہ چوکی خلکن۔ حیران دن توسنو۔ دا سراقہ بن مالک ہم تولوکے۔ سراقہ پارے، ابو جہل، اگر کنے جان نا امان تیسہ وعدہ کر، کنے ہچ پاپروس، ای ہیت اس پاوہ نے۔ بھائی، ہیت اس پا، اوٹی جان نا انت ہیت پہ، نن دا کل سردار بننگ ٹی نا، نوا واللہ بگڑنگ اس۔ پائے نہ، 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 امان ءِ بالکل جان نا۔ پائے واللہ مر، پائے بالکل۔ پائے ای یار دافتے خناس ہڑتوم آتے۔ مسلمان نا نبی تے اونا ساتھی ابو بکر ءِ۔ ہاں، ابو جہل بڑزا مش پہ تلوار ءِ ہرفے۔ پائے اور وعدہ کر سردار کن پائے، الہ تا داسا ہرفے تو الہ تا انت کہ دا خیسنو اچک ملنگ ءِ سرہ۔ اے جس کہ بگڑنگار نا دا سجو واقعہ کہ بنفے گڑا انت پارے، یا ابا حکم، واللات لو کنت شاہدا لامر الجواد اذ تصیح قوائمہ۔ یا ابا حکم، کافراک ابو جہل نا پن اسکہ عمر، اودے کافر پاریرہ ابو حکم، مسلمان پاریرہ ابو جہل۔ ابو حکم معنی دانائی والا، ہوشیار اسے، بھلو ونٹی سے۔ اور مسلمان پاریرہ کہ دا ابو جہل اسے، داخہ معجزہ تے خنیک ہم ولدا ایمان ہتپک۔ سمجھا رے صحیح؟ ابو معنی داڑے علماء کرام چارہ ابو دا لفظ دا ذو نا معنی ٹی ءِ، جہالت والا۔ اے ابو حکم معنی حکمت والا، دانائی والا۔ پن اونا اسکہ عمر۔ یا ابا حکم واللات، کنے لات نا قسم، لو کنت شاہدا، اگر نی ہمو ٹائما مسوس نا، ہرا ٹائما، ہرا ٹائما، لامر الجواد، کنا ہلی نا موقع، اذ تصیح قوائمہ، نک شیف ہنارہ، ہاں۔ تو گڑا عجبت ولم تشکک بان محمدا نبی و برہان فمن ذا یقاومہ۔ گڑا نی کنے تانا خلیسہ نا، اگر نی ہموڑے مسوسہ نا، نی ہم یقین کریسہ 100% کہ واقعی نبی و برہان، اللہ نا سچا دلیل ءِ، فمن ذا یقاومہ، دا دنیا ٹی کس افک کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم نا مقابلہ ٹی بننگ کے۔ کس ءِ طاقت اف، جرات اف۔ اچھا، ہاں، مونے انت پائک تا؟ پائے نصیحت اسا کیو نے۔ داسا تو ہنار نا مدینہ غا، پائے ہاؤ، نن داڑے کن پائے ہاؤ۔ پائے نصیحت بن بہتر ہندا ٹی ءِ، پائے انت؟ علیک بکف القوم۔ تینا قوم ءِ داسا تور، بس گنج کریس۔ 13 سال اونا مقابلہ کریس، ہچ کننگ کنتویس۔ اور روز بروز ترقی کریر ہنارہ۔ وخت اس بلال ایمان ہیسکہ، وخت ابو ذر غفاری ہیسکہ۔ جناب وخت ویلا سلمان فارسی نا ایمان نا نظارہ ہرانہ، جناب مولا علی نا، ابو بکر صدیق نا، ام جمیلہ نا، صحابہ، صحابیات، بس داسا کاریم ہندادے۔ اے تینا علاقہ ٹی نن تینا علاقہ، علیک بکف القوم، تینا قوم ءِ تور، دا جنگ نا تیاری کپہ، انتے کہ اننی ارا یوما، ای صرف دا ہلی ءِ خنتنوٹ معاملہ، یوما ستبدو معالمہ، ہرا ہیتاک او کنے پارینو نا، ہرا ہیتاک نی تو پاسہ مکہ آن پیش تمار ہنار، مدینہ غا ہنار، جان چھٹا، نی ہنو سمجھیسہ نا، او تو کنے پارینو کہ ایران ہم فتح کینہ نن داسہ، روم ہم فتح کینہ داسہ، قیصر و کسریٰ ہم فتح کینہ داسہ۔ تبدو معالمہ، عن قریب اونا معالم، علم نا جمع، علم نا جھنڈا، اونا جھنڈا قیامت اسکا ہر جگہ لگیرہ۔ لگا لگے تو بس جھنڈا کنا محبوب نا۔ ہاں، ہرا ہرا جگہ لگا جھنڈا کنا محبوب نا۔ ہاں، اللہ تبارک و تعالی نا کنا محبوب کریم صلی اللہ علیہ وسلم ءِ ہمو شان تسنے کہ کس ءِ جرات افک۔ دا قادیانیک مریر، دا کافرک مریر، دا یہودی مریر، دا نصرانی مریر، یا مسلمان پاروکاک بد مذہب آک مریر، ہخس تینا وس ءِ ہلافیر، لیکن یاد تخیس مسلمان، دا اللہ تبارک و تعالی نما ایلو ننا حصہ ٹی ہندا گڑا ءِ تخاسک کہ اے کنا محبوب نا امتیک، نم تو ہمو کاریم ءِ کننگ کپیرے کہ ہرا کاریم ءِ جناب ابو دجانہ کرے میدان احد ٹی، ہاں، نم تو ہمو کاریم ءِ کننگ کپیرے کہ ہرا کاریم جناب سیدنا طلحہ رضی اللہ تعالی عنہ نا مبارک انگا ذات کرے، نم تو ہمو کاریم ءِ کننگ کپیرے۔ سیدنا حنظلہ غسیل الملائکہ ہرا کاریم ءِ کننگ کریر، نم تو ہمو کاریم ءِ کننگ کپیرے کہ جناب براء بن مالک رضی اللہ تعالی عنہ، بالکل قد نا چنکو صحابی، بالکل معذور و صحابی، بالکل ہلکا و قد نا، بالکل جنگ یمامہ لگا نا، ہمو خبیث ہرا مسیلمہ کذاب اسکہ۔ تو اسلام نا پاورفل جنگ ہندادے جنگ یمامہ، ہراٹی بظاہر مسلمان تا بھلو نقصان ہم مس۔ تو براء بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نا ذات مبارک اے کرے کافر تے توجہ بنرے، ہن اوفتا خدمت آتے ہر۔ نن نم کرے جلسہ سے برین ہم ای پارینہ کہ دون بفبو کہ نن میار یار ہنپنہ تو سائیں ولا انت پارو یار، ای پارین ہم صحیح، ای نا جلسو آ بسٹ، نی کنا جلسو آ بتویس۔ نن تو جنازہ نماز ہم ہندا گڑا کہ کانہ سائیں۔ نن نماز جنازہ ٹی ہم کانہ، یقین کہ ہندا وجہ کانہ۔ یار ہنبو ہنتون تو برادری ءِ، دادے سنگتی ولا پارو یار، داخس تولنگ بش مننگ جنازہ غان بتو۔ نن دا وجہ جنازہ نماز کہ کانہ نن، ہاں۔ نن تو دوستی ہندا وجہ تخینہ کہ یار انت پارو میار اس ترو ننے۔ نن تو ہندا وجہ پینہ نا۔ او کافر آک کرے نرسا پدی مرسا مرسا تینا قلعہ ٹی ہنار، قلعہ ٹی۔ قلعہ نا دروازہ ءِ بند کریر۔ صحابی نا خدمت ءِ ہرا سہی۔ دا لکھا طبقات ابن سعد ٹی لکھانے ابن کثیر۔ پائے صحابہ آک حیران مسر، دا داخو بھلو دیواک۔ دے دھکے دنگا۔ ہو سکتا ہے کہ سلوک مرے پدا کافر آک۔ حضرت براء بن مالک بس پائے، ای چوا کاریم بریوہ، ای چوا کاریم بریوہ، توجہ بنرے۔ پائے نی چوا کاریم بریوہ، کہ بلا دروازہ ملنگے تو کان تہٹی نا۔ پائے نا، داسا کنا کاریم ءِ۔ پائے نا انت کاریم ءِ داسا۔ دا سپر پارہ ڈھال، ڈھال۔ ہراکہ دوٹی توریرہ، صحیح؟ اسپر۔ او داخہ تا بھلا تھاس مفک، انشاءاللہ ہر سے پد لنگر بریک خنیرہ تہ۔ بھلا تھاس مفس، ہموٹی لنگر تیرہ۔ ہموڑان بار بھلا صحیح تھاس۔ تھال اسہ نیری پانہ تہ۔ ہمونو مریرہ نا۔ اے زمانہ نا بندغ آک تو بندغ آک اسرہ نا۔ تو پہاؤ۔ اچھا، ولدا ایلو مریک نیزہ۔ نیزہ تقریباً قد آدم، یعنی انسان نا قد آن بھلو مسکہ۔ 10 فٹ نا، 8 فٹ نا۔ تو انت پارے صحابی، پائے ہندا سپر نا کیران مست چار نیزہ ایتبو، ٹائٹ کبو، ٹائٹ کریر تہ۔ دا صحابی ہلکا وسک نا، ہندن زی آ توس، ہندا صحابی۔ پائے دا قداور صحابی کنے ہبو۔ سائیں دا صحابہ کرام قبلہ ہفیر تو دا ایہن بندغ نا کس قداور مرے تو 6، 7 فٹ قد مرے، دو بڑزا کے تو 8 فٹ اس کا کائک دو، 8 فٹ نا دا مس، 10 فٹ نا اے مس نیزہ، دا 18، 20 فٹ دیوار اس کا برابر مس۔ پائے کنے دیوار سے کبو پدا کنا کاریم ءِ۔ دا صحابی اے بے خبر دروازہ بند کریر، پدی ہنار تینا مشغلہ ٹی لگار، داسہ مسلمان سلیر، آنے سلیر۔ ایک بھائی صحابی دروازہ بالکل خڑکا ہنار، دیوار کے سر مس نا، بس پائے دا تم تینا کشبو ہمو سپر تے۔ دا تینے خسا صحابی تے۔ خسنگ توئی سجو جنگ یا مکمل جنگ یک پاسا، دا صحابی نا کردار یک پاسا ہے صحیح۔ گیٹ ہندا کھولا صحابی۔ گیٹ کھولا صحابی حیران بس دا رنگ بس۔ اے کنا خدمت دا اسکہ کہ ایم نمے کاریم تیو نہ سائیں۔ ایلم کنا، نن تو او صحابہ تا بار خدمت کننگ کپنہ، ہاں سائیں۔ 100 وار درود آ پن نن دم درینگینہ، ہاں سائیں۔ نن اگر اسہ دے اس پورا پنچ وقت نماز با جماعت خوانان، لو دے پارن انت سائیں، درو ہلا پنچ وقت پورا خواناٹہ، سمجھاس؟ درو پنچ وقت پورا خوانا، اینو تو مچ ناغا کیو نا۔ اگر نن تو سال ٹی مکمل قرآن نا ختم کشنگ، سال ٹی کشنگ کپنہ۔ رمضان شریف متوک قرآن ننے آ ہناکہ صحیح، حقیقت ءِ صحیح۔ لیکن اوفتا خدمت آتے ہبو نا، رہبان باللیل، فرسان بالنہار۔ او شام مسک نا، ہنو لگارہ کہ دا صحابہ تا نہ زائیفہ کو، نہ اراکو، نہ ملکیت آکو، نہ پراپرٹی کو، نہ درست دے جنگ کرینو، دم درینگانو۔ خدا نا عزت نا قسم آ، رہبان باللیل۔ شام مسک مصلی نا زیہا بالکل، کس رکوع ٹی ءِ، کس سجدہ ٹی ءِ، کس قیام ٹی ءِ، کس ہرا حالت کنڈیشن ٹی ءِ۔ دے مسک فرسان بالنہار، دے مسک تو ہنو لگاکہ کہ دا دافتے آنبار کس اس کرے کائنات ٹی شہ سوار افک۔ اللہ تبارک و تعالی او اوفتے نصیب کریسک، او اوفتا خدمت آک اسرہ، او اوفتا کاوش آک اسرہ۔ نن نم تو اوفتا نت مبارک آ، جتی مبارک نالین ہرا مش لگانا، خدا نا عزت نا قسم آ، او نن او مش تیا برابر افنہ۔ الترغیب والترہیب ٹی حدیث مبارک ءِ، کس اس پائے دا ملاک سنی کرے، ہندن ای خلیر اسہ قلندر نا گپ ءِ خلکر بٹائی نا، ای کتاب ءِ یاد متو، ای ہیسٹہ نمے نشان تسٹہ، ہموٹی حدیث مبارک ءِ، صحابہ کرام شاید جنگ تبوک آن واپس ہرسنگار نا، تو اوفتا سواریک تیز ہلا تو اسہ بندغ اس کرے، دون کرے ہمو درنز نا وجہ آن، درنز نا وجہ آن دون بندغ مریک نا، درنز آن بچنگ کے بندغ کیک۔ تو ہنو کہ کرے، حضور پاک فرمافے، اون کپہ، دافتا کہ ہرا غبار ءِ نا، ہندا ٹی ہر بیماری نا شفا ءِ۔ ترغیب ترغیب موجود حدیث پاک۔ دا صحابہ تا ہلی تا نت غبار کہ بڑزا مرے نا، حضور فرمافنگ ٹی ءُ۔ دنز، ہمو دنز ٹی کہ ارے، شفاء من کل داء، دا ہر بیماری نا شفا ءِ، نی مون دھکنگ اس تینا۔ تو نن تو اوفتا کچو کننگ کپنہ۔ لیکن کم از کم، کم از کم، کم از کم داخس تو مرین نا کہ، داخس تو مرین کہ حضور پاک نا مبارک پن برے تو کم از کم ننا چہرہ نا، ننا جسم نا دتر تو ودے کائے نا، کم از کم ننا چہرہ ٹی بشاشت، ہشاشت ودے کائے نا۔ نن تو اوفتا کچو کاریم کننگ کپنہ۔ اور او اللہ تعالیٰ قرآن ٹی ہم فرمافے، نم کننگ کپیرے، کونوا مع الصادقین۔ دا پارہ بس بہتر نم کہ ہندادے، نم قلندر مننگ کپیرے، نم بھٹائی مننگ کپیرے، نم غوث پاک نا کچو مننگ کپیرے، بس نما کاریم ہندادے، کونوا مع الصادقین۔ ہرا کنا سچا انگا بندغ آک اریر نہ، اوفتا کسر ءِ نم ہم ہلبو کرے۔ اوفتا کسر ءِ نم کرے۔ او بندغ آک ہرا ننا دور دام خوش نصیبی سے، خدا نا قسم ءِ، خوش نصیبی سے اللہ تعالیٰ نمے ننے قبلہ امیر المجاہدین نا دور نصیب فرمافے۔ خوش نصیبی سے۔ اور او صرف خالی الوس، او ولی اسر اللہ نا۔ او ولی خالی نا، کامل ولی اسر۔ اوفتا زبان آ ہرا ہیت پیش تما، اوفتا تقریر اسٹ ارے نا، اے کنا مزار آن کہ اگر 1000 سال آن پد، چیوہ سائیں؟ توجہ، اخہ سال آن پد؟ ارین سائیں؟ بس گدرینگو، ہنوس پائے، لبیک یا رسول اللہ، تی قبر آن تان اودے جواب تیوہ۔